دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتیت، وش ءُ دراہ ءُ سلامت باتیت، امروز ءِ بہاراں باتیت، گم ءُ گڑتی مگنداتیت۔ شرپمنداں، مرچی ما یک جوانیں سرحالے ءِ سرا پدا شمئے دیما ساڑی ایں۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ، تہ ایشی الما سبسکرائب بکنے۔ ایشی گوں وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکنے، پرچا کہ مئے مقصد بلوچی زبان ءُ لبزانک ایں۔ مئے ہما چپ ءُ چاگردا کہ ما گپ جنیں، آ لبزانک۔ مرچی ہم یک باز پرارزشتیں کسیں سرحالے، ما لوٹاں کہ آئی ءِ سرا کمے گپ بجناں۔ آ کہ استیں بلوچی اھدی شاعری ءُ بتل ءُ گوشتن۔ ما چاریں کہ مطلب مئے اھدی کلاسیکل کہ استیں شاعری ایں، آئی ءِ تہا کہ استیں ہما شعرانی تہا کہ استیں بتل، گوشتن کہ استیں چون کارمرز کنگ بوتگاں۔ رویں وتی سرحال ءِ نیمگا۔ دوستاں، بلوچی شاعری بزاں کلاسیکل شاعری ءِ سینگا یک انچیں گران بہائیں گنج ءُ ہزانگے کل انت کہ تاں سال ءُ زمانگاں درجنگ ءُ درآرگ بہ بی، بزاں شوہازگ بہ بی، تاں ہلاس نہ بی۔ یک انچیں ہزانگے کہ اے ہلاسی ءِ ناما نہ زانت۔ ہمے شاعری ءِ تہا بلوچ ءِ ہمک روچی بنی آدمی زند، دودمان، قدر ءُ کیلو، بزاں ویلیوز، نیکراہ، مذہب، بیپار، معیشت، گل ءُ شادہ، گم ءُ ہندو، لیب ءُ گوازی ءُ زید ءُ کوچگانی ندارگ، قصہ گرنچ، اشانی قصہ گرنچ بستگ انت ءُ ایر انت۔ ءُ ہمے گرنچانی بوجگ ءُ بوجگا ہمک چیزے پریچگا ءُ پہمگا سال ءُ قرن پدی باں۔ بزاں سال ءُ قرن لگ انت، اے گرنچ کہ استیں آسانیں وڑیا پچ بوت نہ کناں۔ آدگہ کل پہ یک نیمگے۔ ہمے شاعری ءِ تہا کہ ہما گوشتن کہ استیں استاں یا بتل یک نیمگے۔ آدگہ چیزاں بلوچی ءِ کہ استیں تو بل۔ اگاں ہمشانی تہا اندیمیں حکمت، دانائی ءُ دیدانک ءِ قصہ کہ استیں پریچگ بہ باں، تہ کتابانی کتاب نبشتہ بوت کناں۔ شعر ءِ تہا گوشتن یا بتل کہ استیں جوڑ بوگ ایوکا ازمی ہنرکاری ءُ زانتکاری نہ انت۔ اے ہما وہدا کہ استیں گوشتن یا بتل ءِ قالب ءَ جاگہ کناں کہ ہمے کارمرز بوتگیں لبز گپ ءُ ہیالانی تہا ہمینچو توان ءُ طاقت بہ بیت کہ آ گوں جہانگیریں بنی آدمی تجربگاں یکے دومی ءَ ہمگرنچ بکنت۔ ءُ ہمے تجربگ ءُ آزمودہ کاری یک ہاسیں لکڑی ءِ تہا بند مہ بنت۔ ءُ چہ کرن ءُ زمانگاں شاعراں گوں جبزگ ءُ مارشتاں، ہر شعرے کہ استیں آہاں گوشتہ گوں وتی جبزگ ءُ مارشتانی درانگازی ءُ راستیاناں کہ استیں، وتی جبزگانی راستیاناں کہ استیں پدر کنگ ءِ ہاترا لبز ءِ طاقت ءُ توان کہ استیں کارمرز کتگ کہ لبز ءَ کہ استیں چچو اہمیت ءُ ارزش است۔ ملا فاضل ءِ شعر ایں کہ عاقلیں تہنا گوں صدا بازار نہ کن۔ عاقلیں تہنا گوں صدا بازار نہ کن، تیشگ گوں پولات ءِ کڑیاں کار نہ کن۔ گندگا وئی فاضل ءِ کہ استیں لس بزاں عام شعرے بوتگ کہ اے شعر چہ لہتے سال، صد سال پیسرا یک لس شعرے بوتگ۔ بلے اگاں مرچی کسے اے شعر ءَ پہمگ ءِ جہد ءَ بکن یا اے شعر ءَ بوانی، ایشی بابت ءَ بجیڑی، تہ ایشی ءَ یک کواس، زانتکار ءُ فلاسفرے ءِ گوشتنی ءِ ارزشت ءَ ہم دات کت کن۔ تو نوشے کہ فاضل کہ استیں یک عام مردمے دا گپا ایں۔ آ پورے یک فلاسفرے، یک زانتکارے کہ استیں آ گوشگا ایں۔ ءُ اگاں ما وتی کہ استیں کش ءُ گورے زباناں بچاریں، فارسی دستونکانی تصوف ءَ بگر، عربی ءُ اردو شاعری ءِ جولانکی ءُ انگریزی لچہ ءِ ہم تہری ءَ، ہمے ربیتاں وتی وتی دود ءُ ربیدگانی جوڑشت کہ استیں آ ٹہینتگ۔ بلکیں انٹرنیشنل سطح ءَ بزاں جہانی تک ءَ ہوں وتی نقش ءُ رنگ پدر کتگ۔ ہمک ربیت ءَ جتا جتا رنگ ءَ دنیا ءِ لبزانکی میراث ءِ تہا وتی بارشت ہوار۔ اگر ما ایوکا بلوچی لبزانک ءِ گپا نہ، ما کش ءُ کر ءِ درستیں لبزانکاں بچاریں۔ اردو شاعری ءِ تہا چوشیں انچیں شعر ہستاں کہ چہ زمانگاں پیسر گوشگ بوتگاں۔ بلے اے ہمک روچی زبان ءَ لس وڑا انچو کارمرز بنت، گوشے کہ نہ گوشے شعراں، گوشے کہ بتل ءُ گوشتناں۔ من پہ درور کسیں لہتے شعراں شمئے دیما آراں کہ تاکہ شما ہم بزانے کہ ہو، مطلب، ایدگہ زبانانی تہا ہم کسیں کارمرز بوتگاں۔ بلوچی ءِ تہا اشانی کسیں مزنیں، ما وتی شاعری ءَ دیما کسیں کائیں۔ نوں اے شعر ءَ بچارے کہ اے غالب ءِ شعر ایں کہ پورا ہمک روچی زبان ہے۔ ہم کو معلوم ہے جنت کی حقیقت، لیکن دل کو خوش رکھنے کو غالب یہ خیال اچھا ہے۔ غالب ءِ شعر، بلے باز رند ما شما دیستا کہ سیاستدان، زند ءِ جتا جتائیں پڑاں کستیں سیادی داروکیں مردم، اے شعر ءَ کستیں انچو گوشنت کہ پورا اے یک گپے، بلے ایشیں کہ اے چو سنگ لکیر ءَ نقش بوتا۔ یا کہ اے شعر ءَ گوش دارے کہ میں اکیلا ہی چلا تھا جانب منزل، مگر لوگ ساتھ آتے گئے اور کارواں بنتا گیا۔ بلکہ شاعر ءِ نام ءَ مردم ہم نہ زاناں کہ شاعر کئے، بلے اے شعر مردماں چو یاد ہے۔ جی ہو، اے شعر کستے مجروح سلطان پوری ہے، مجروح سلطان پوری ءِ کستے شعر ہے، وہ باز نامداریں شعر ہے، وہ ہمک دیوان و مجلساں کے، مجلساں ہم گوشگ بی۔ انو اے شعر کستے مئے چاگردا ہم چیچو کستے فٹ بی۔ ہم آہ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام۔ ہم آہ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام، وہ قتل بھی کرتے ہیں تو کچھ بھی نہیں ہوتا۔ بازیں نبشتانک کہ آرٹیکل کستے اخباراں چاپ بوتگاں، آہاں کستے اے ہم آہ بھی کرتے ہیں، اے کستے وتی سرحال جوڑ کتا۔ اے اکبر اللہ آبادی ءِ کستے نامداریں یک شعرے۔ او اگاں ما دیمترا بچاریں، اے شعر ءَ کہ ما شما اسکول ءِ زمانگ ءَ، مئے ٹیچراں، مئے قابل احترامیں استاداں باز رندا گوشتہ، دیوالانی سرا ہم نوشتہ کہ خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے۔ اے علامہ اقبال ءِ مشہوریں شعرے، بلے انچوش لگی کہ اے یک پنت، اے یک نصیحت، اے ہمک روچی زند ءِ تہا کس نے ہواریں گوں۔ مرچی ہم ما گندیں کہ مردم ایشی ءَ ہمک دیوان ءَ، ہمک مجلساں گپ گپ ءِ سرا، مطلب، گوشاں۔ یا کہ انو لہتے روچ ءَ پیسر منی سنگتے ءَ یک شعرے وتی وال ءِ سرا شیئر کتگ کہ عشق نے غالب نکما کر دیا، عشق نے غالب نکما کر دیا، ورنہ ہم بھی آدمی تھے کام کے۔ اے مرزا غالب ءِ کستیں شعر ایں، بلے تو گوشے کہ اے شعراں کہ من وانگ ءَ پورا اے ہمک زمانگ ءَ، ہمک وھد ءَ گوں اے شعر ردان ءَ پادان ءَ۔ غالب ءِ کسیں دگہ یک باز، بلکیں، او، دگہ یک مشہوریں شعرے کہ آ رگوں میں دوڑنے پھرنے کے ہم نہیں قائل، جب آنکھ سے نہ ٹپکے تو پھر لہو کیا ہے۔ ادا ہم کسیں غالب ءِ باز خوبصورت کسیں شعرے کہ، دگہ یک شعرے کہ ہزاروں خواہشیں ایسی کہ ہر خواہش پہ دم نکلے، ہزاروں خواہشیں ایسی کہ ہر خواہش پہ دم نکلے، بہت نکلے میرے ارماں، لیکن پھر بھی کم نکلے۔ یوں واجہ غالب ءِ کسیں شاعری ایں۔ او شما دیستگاں بازیں آرٹیکلانی تہا، بازیں کسیں نبشتانکانی تہا، چچو جاگہ بلکیں ہزاروں بر چچو رندا اے شعر ءِ کسیں مثال دئیگ بوتا۔ زندگی زندہ دلی کا نام ہے، مردہ کیا خاک جیا کرتے ہیں۔ امام بخش ناسک ءِ اے شعر ایں، مردہ کیا خاک جیا کرتے ہیں۔ نوں ما کائیں وتی لبزانک ءِ نیمگا۔ بلوچی شاعری ءِ تہا لبزانک ءِ یک مزنیں ہزانگے چیر و اندیمیں داں، چونکہ ما پیسرا گوشتگا۔ بلوچی شاعری مہلوک ءَ چہ وتی گوست ءِ زمانگ ءِ دودمان، دود و ربیدگ و راجی قدر و کیلواں ہمگرنچ کنت۔ شاعری بلوچی لبزانک ءِ پرارزشتریں کستیں بہرے کہ ایشی ءَ گوست ءِ زمانگ ءَ ہوں رسانک بزاں ابلاغ ءِ جوانیں کرد وتی پلو ءَ بستگ و انگت ہوں ہمے کار ءَ کنگ ءَ انت۔ بازیں شعر چہ وتی حد و حبیل ءَ در کاینت و گوشتن یا بتل جوڑ بنت و دانائی و دیدانک ءِ درشان ءَ مچانکی دروشم ءَ زانشت ءِ سرا نقش جوڑ کننت۔ گوشتن بزاں انچیں لہتے لبز یا گالرد کہ اندیمیں راستی یا زند ءِ درونتاں یا سبکاں گوں گونڈگیری ءَ بزاں گوں اختصار ءَ لہتے یادگاریں نقش جوڑ کناں کہ تاں کرن و زمانگاں بنی آدم ءِ مجگ ءِ سرا نقش تالان کناں۔ و پدا ہمے شعر جہانگیری بستاری ءِ واہند جوڑ بنت۔ چوکہ عبداللہ قہار ءِ کستیں اے شعر انت کہ کوہنگے ہی کوہیں کلات، کوہنگے ہی کوہیں کلات، کسی پت ءِ میراث نہ انت، ما گوں سگاراں گپتگاں۔ یا کہ رحمت علی مری ءِ اے شعر انت، شما اشکتگ کہ جوان نہیں جنگانی بدیں بولی، جوان نہیں جنگانی بدیں بولی، کئے وتی دوستیں مردماں رولی۔ شاعری ءِ تہا چہ گوناب کشی، شبین، چہر، شہپگری، بزاں فلسفہ، لیکہ و جوزگاں ہمے وڑیں گوشتن یا بتل سرکش انت و پدا ہمے شعر مچانکی گیرشت ءِ بہر جوڑ بنت و یک پدریچے ءَ تاں دومی پدریچ ءَ سر بنت و ہمک روچی گپ و تران ءِ تہا کارمرز کنگ بنت۔ نوں بلوچی شاعری ءِ تہا کارمرز بوتگیں بتل و گوشتنانی اگاں گپ ءَ بکنیں کہ آ مطلب بلوچی شاعری ءِ تہا کارمرز بوتگاں، تاں اے ردا واجہ شیرگام ءِ گوشگ انت، آ گوشیت کہ بتل باز وڑا رواج گپتگاں۔ اے دانا و عقلمندیں مردمانی گوشتن انت کہ آہانی تجربہ و زانت ءِ آسر انت۔ شاعر و زانتکارانی شعرانی بند و بہر انت کہ آ علم و پہم و تجربگ ءِ کستیں شونات۔ بازیں بتل و وہد و حالاتانی وشگرد ءَ کسے رواج گپتگ۔ اشانی شری و گندگی ءِ شاہیم وت دود و ہما قوم ءِ تاریخ و آئی ءِ وجود انت۔ قوم ءِ ہمروچی زند، آئی ءِ چاگرد، آئی ءِ زانت و آئی ءِ آزمود ہم اے بتل و گوشتنانی بنیاد جوڑ بنت۔ قصہ و داستان، داستانی کردار یا ہمے کردارانی مزن مردی، براہندگی و غیرت مندی ہم بتل و گوشتنانی بنیاد جوڑ بنت و مردماناں تاریخی پہمے دئینت۔ شاعرانی گوشتگیں شعر، شعری بند کہ آ فکر و پہم ءِ شونا دئینت، مردم آہاں گوشنت و مدان مدانا اے شعر بتلی شکلے کسے زورنت۔ ہر کسی دپا بنت و دیوان و مجلساں گیر آرگ و گوشگ بنت۔ قصہ و داستان ءِ آسر بتل و گوشتن ءِ صورت ءَ دیما آرگ بنت و چراہاں السی کستیں زانت و فکر دیما آرگ بنت۔ قومی ءِ زانتکار، کواس، میر و سردار، پلاسفر و داناہیں مردمانی گوشتن کہ آہانی زانت و پہم ءِ آسر انت، ہماہانی گوشتگیں گپ انت و انچیں واقعہ و حالتانی آسر انت کہ ہماہانی سرا گوستگ انت۔ اردو ءَ کسے ءَ گوشنت کہ ضرب المثل یا کہاوت کا تعلق کسی خاص موقع پر کسی آدمی کے اس برجستہ جملے سے ہوتا ہے جو شخص موقع میل کی رعایت سے اپنی بات کو مؤثر بنانے کے لیے مختصر ادا کرتا ہے۔ پھر یہی فقرہ یا جملہ اپنی برجستگی کے سبب اور مقبولیت کے سبب ایک فرد سے دوسرے فرد تک پہنچتا ہے۔ اور اسی طرح گردش کرتے کرتے وہ پورے معاشرے میں قبول عام حاصل کر لیتا ہے۔ گویا ماضی کی کسی داستان یا تاریخی واقعے سے ضرب المثل کا تعلق ہوتا ہے، لیکن یہ تلمیح کی طرح ایک یا دو لفظوں کی شکل میں نہیں ہوتی، بلکہ عموماً ایک پورا فقرہ اس کی نمائندگی کرتا ہے۔ اے گپا کس نے فرمان فتح پوری کس نے، ہاں، نبشتہ کن، یہ کتاب فرمان فتح پوری۔ بلے بلوچی ءِ تہا اے تاں بازیں شعرانی بنداں کس نے روان کنن۔ اے وڑیں چیز انو کہ ما اشانی بارہ کو بتل یا گوشتن جوڑ بنت۔ نوں ما شمارا پہ درور لہتے چیزاں پیش داراں۔ گوشاں بلکہ شمئے دیما۔ ابدر و ہپتاد کوہ بگوازینے، ڈاڈر ءِ جمپاں گر ستر زیرے، پہ سرگ زریں چیدگی بندے، نیمگا آزمان ءِ پدگ بندے، سربرے استینا جنے تحتا، پور و استالاں پہ استرگ سندے، ہار و میران ءَ پہ گدار گندے۔ تو بچار، اے شعر ءَ یک بتلی ءِ مطلب ارزش، یک گوشتنی ءِ ارزش کسے زرت۔ یا کہ سنگ ریزنت ماں دور بنیں چاتاں، کینگ چہ مردانی دلا کنزنت۔ بلے سنگ ریزنت نہ کینگ ءِ کنزاں۔ بلے سنگ ریزنت نہ کینگ ءِ کنزاں، کینگ ماں مردانی دلا چہ۔ واجہ عبدالغفار ندیم ءِ منگ اش انت کہ بتلانی یک مزنیں بہرے کوہنیں شعرانی بند انت کہ دراہیں شعر مہلوک ءَ یات کت نہ کتگ۔ واجہ عبدالغفار ندیم بیران بوتگ، باز وھد ءَ پیسر کہ استیں ایشی ءَ اے گپ گوشتگ۔ آ گوشت کہ بلے دلپسندیں بند ءُ کڑیاناں مہلوک ءَ یات کتگ ءُ من دیوان ءُ مجلساں پہ وتی گپانی تامدار کنگ ءَ اشاناں کارمرز کتگ۔ بلے اے باروا منی گوشگ اش انت کہ انچو کہ بازیں شعر وتی رندا کہ استیں بتل بوتگاں، ہمے وڑا بازیں بتل ہم شاعراں ماں وتی شعراں کارمرز کتگاں۔ اوشکے پیسرا چہ بتل است بوتگاں، بوت کنت کہ شاعراں کارمرز کتگاں۔ دگہ یک واجہ گوشی کہ بلوچی ءِ بازیں بتلے بلوچی شعر ءُ شاعری ءِ بخشتگیں داد انت۔ اے بتل مزنیں شاعرانی جوانیں گپتارانی وشیں ءُ الس پسندیں لہتے کڑی ءُ گالانی پیما کسے رواج گپتگ۔ درائیں الس ءَ را سجہیں شعر ءُ گپتار یات بوت نہ بنت، بلے دلپسندیں کڑی ءُ گالانی یات کنگ گران نہ انت۔ پمیشکا آیاں اے ڈولیں گال ءُ کڑیاناں پہ دل یات کتگ ءُ وتی ہمروچی زند ءِ گپ ءُ تران ءُ مجلساں تامدار ءُ براہدار کتگ انت۔ آہاں وتی شعر چیاں تہا ہوار کتگ گپانی توکا۔ نوں بلوچ ءِ کرا شعر پیسر آتکگ یا بتل؟ اے ردا میر ساگر رحمان ءِ گوشگ اش انت کہ بتل ءِ تاریخ شعر ءَ چہ پیشتریں ءُ ہمے مئے روایتانی آ اولی کڑی بندیں زمزیل انت کہ نی ایشی ءِ زیلانی ٹکر ہالی پما پش کپتگ انت ءُ ہمے پش کپتگیں ٹکرانی اندر ءَ علم ءُ حکمتانی زمین آزمان کہ استیں کبل انت۔ بتل ءُ شعر ءِ دگری اش انت کہ شعر وتی اندر ءَ یک ریچ ءُ موسیقیتے داریت ءُ بتل وتی غیر موزونیت ءُ نثری ءُ علم ءُ حکمتی بیان ءَ انسان ءِ شعوری سیلزاں جیڑگانی یک پراہیں جہانے بخشائیت۔ بلوچی کلاسیکی شاعری ءَ وتی بتل ءُ شعر ءَ ابید دگہ ہچ چوشیں تہر نیست کہ آ وتی ڈیل ءُ ڈول ءِ دگری ءَ گوں وتی ہستی ءِ شاہدی ءَ مکملیں رنگے ءَ بدنت۔ شعر ءُ بتل ہر دو وتی وتی وحدانیت ءِ سیمسران انت۔ البت چوش کسیں ضرور گندگ ءَ کیت کہ جاہے جاہے شعر ءَ بتل چیر تر ءُ وتی اندر ءَ جاگہ دات۔ ءُ چوش بوگ ءِ سوب اے بوتگ کہ شعر ءِ توار چہ بتل ءَ برزتر اتکگ ءُ ہمے توار ءَ رند ءَ بتل ءِ وحدانیت چیر ترینت ءُ موزونیت ءِ زیل ءُ زمزیلاں گوں بست ءُ وتی اندر ءِ یک کوٹی ءَ قید کت۔ ایش ات کسے میر ساگر رحمان ءِ گوشگ۔ دگہ واجہ گوشی کہ انچو کہ بازیں شعرانی بند رند ءَ بتل بوتگ انت، ہمے وڑا بازیں بتل ہم شاعراں ماں وتی شعراں کارمرز کتگ انت۔ چونکہ ما گندیں کہ انوگیں شاعر ہم بازیں بتل ہم وتی شعراں کارمرز کنگ ءَ انت۔ او اے یک جوانیں قسم چیزے۔ چیا کہ چریشی ءَ بتل پشت کپی۔ بزاں بتل مانی تو مہلوک ءِ تہا ایشانی کارمرزی کسیں ودیت۔ بتل ءُ گوشتن ءِ بزانت بلوچ نبشتہ کاراں کسیں نبشتہ کتگ۔ بتل بزاں پروورب، گوشتن بزاں کوٹ، سیئنگ، ٹاک، اسٹیٹمنٹ۔ اے کسیں ڈاکٹر نصیر دشتی ءِ کسیں بلوچی انگریزی لبز بلد ءِ تہا ایشی ءِ کسیں معنی اے وڑا، ایشانی، اے گالانی معنی اے وڑا کسیں نبشتہ۔ سید ہاشمی ءِ ردا بتل، سید ہاشمی بتل ءِ باروا گوشی کہ انچیں گپ کہ گیشتر چونکہ لچہ ءِ جتکان انت کہ یک بوتگیں کارے یا سرجمیں چیزے ءِ بارہ انت کہ پہ دگہ مردمے یا کارے ءَ گوں ہمیشی ءَ ہمدرور کنگ ءُ ہمے گالاں پہ دروری گوشتگ۔ انچوش کہ ارے سواری چکے ملائی، نیستی ءَ شمبوگ ایں، چہ دگرے گیوار ءَ وتی دیوال، اور نگوارنت ساچانش وش انت۔ باز جاگہ ایشی ءَ متل ہم گوشنت۔ اے کہ استیں سید ہاشمی ءِ بتل گنج، بزاں سید گنج ءِ تہا، ڈکشنری ءِ تہا انچو نبشتہ۔ نوں چہ عہدی شاعری ءِ لہتے شعرانی بنداں دلگوش کنگ کہ نوں آہاں وتی جاہ ءُ بستار مئے کرا چو بتلی ءَ گپتہ، بزاں بلوچ سوسائٹی ءِ تہا۔ نوں آ گوں ہدا بزانت، انچو کہ زانتکارانی کستیں گوشگ انت کہ اے چہ پیسرا بوتگ انت یا کستیں بوتگ ءُ پیداک انت یا رندی شاعراں وتی شعرانی تہا جاگہ داتگ یا یک بری شعر بوتگ انت ءُ رندا بتل ءِ شکل ءُ دروشم ءَ کستیں آہاں زرتگ۔ اے کستیں پٹ ءُ پولی کارے ءُ چارگ لوٹی کہ اے چون بوتگ انت۔ ما کسیں کلاسیکل شاعری ءِ دریگ ءَ سرکشیں و چاریں کہ مرچی مئے شعر بلوچ چاگرد ءِ آدینک ءَ چون پیش دارنت۔ غم حیالے و عاشقی چاڑے، ملا فاضل ءِ شعریں۔ غم حیالے و عاشقی چاڑے، اے دگہ شغل و آ دگہ کارے۔ یا کہ ماتی اگاں ستر تیماری، سربندے دو جاگہ بندی، بچے اگاں توامیں بیاری، نیکے چاکر و لاشاری۔ اے کلاسیکل شاعری ءِ تہا مارا شمارا دست کپی، میر چاکر و گوہرام ءِ شعر ءِ تہا۔ یا وش اتنت عہد و وش اتنت باری، وش اتنت عہدی دور بلوچانی۔ اے ہما شعراں کہ ما کلاسیکل شاعری ءَ آس میراث ءَ چہ کستیں زرتگ انت و کوٹش کنگ ءَ شما دیمگا واناں۔ ہبدر و ہپتاد کوہ بگوازینے، پیسرا شعر ما ونت۔ ڈاڈر و جمپاں گر سرا زیرے، پہ سرگ زریں چیدگے بندے، نیمگا آزمان ءِ پدگ بندے، و سربرے استینا جنے تہتا، ہور و استاراں پہ استرگ سندے، ہار و میرانا پہ گدار گندے۔ تو اے شعران تہا پورا ترا بتلاں یا گشتن انچو گندگا کہ یا کہ سنگ ریزنت من دور بنیں چاتاں، کینگ چہ مردانی دلا کنزنت، بلے سنگ ریزنت نہ کینگ کنزنت۔ چنچو مزنیں گپے کہ نہ سنگ ریزنت نہ کینگ کنزنت۔ کینگ ما مردانی دلا جاہاں۔ کینگ ما مردانی دلا جاہاں۔ یا کہ امل شعریں کہ شنبے و 16 سرمشود براتانی گوار، شنبے پہ براتاں شوم انت و 16 پہ پتا۔ و انگتا کہ استیں، بلوچ چاگرد ءِ تہا انچوش گوشاں۔ و اے بتل کارمرز کنگ بی۔ یا کہ دور پرا ہچ کسا نہ اوشتاتنت، گنج و مال اودا نے پہ قارونا، دور پرا صدگنجیں سلیمانا، دار پرا سوگاتا روکینا۔ اے ہم چو گوشتنی بتلی وڑا گندگ بی۔ ادا دلگوش کنے اے شعرا کہ سانگ پرا راجی واجہاں گنجاں، پہ نزانتکاراں بیرگیں رنجاں۔ شان پرا میریں چاکرا زیبنت، تردگ پہ سوگاتاں ہزاری۔ تردگ پہ سوگاتاں ہزاری۔ یا کہ آلی چہ پولنگاں پلک شودیں۔ آلی و چاکر ءِ کسے شعریں، آلی چہ پولنگاں پلک شودیں۔ آ مرد کہ، اے کسے بالاچ ءِ شعریں کہ آ مرد کہ میاراں جلاں، نیمروچاں نہ وپساں کلاں، دوست و شرسریں گراملاں، سیری منہاں سارتیناں۔ اے بالاچ ءِ کسیں باز نامداریں شعرے، اور یا کہ اے شعر ءَ دلگوش کن کہ بیلار ءَ رگاماں گورتگ، ککے دامن و دامن ءَ ہور بیتگ، سبز انت زامر و لمب انت میسک، شر انت پہ تئی ڈاچیاں، لڈ و لڈ کن و ناکو زتک، لڈ و لڈ کن و نزیک بیا، نزیک بیا پہ ما داوایاں۔ و اے شعرے کہ استیں، بیلار رگاماں گورتگ، نمیرانیں بوہیر کلانچی ءَ وتی نبشتانکے کہ استیں سرحال کتگ ات، ندیم بلکیں گوستہ۔ نوک کسگے واما مکن، ہمسر درے ہمراہ مبو، باراں پہ ہشک برا ملڈ، من دور سریں کوراں مدار۔ اے درست کہ استیں مئے کلاسیکل شاعری ءِ اندرا کہ استیں گندگ باں۔ آ مرد کہ زالان گرند، ذوق کرگزانی شیرن انت، وابش پلنگانی سر انت، وابش پلنگانی سر انت، زال ءِ حضوری نوکر انت، دار پہ سر و بڈ چن انت، شیطان ءِ گری یار انت۔ و بے پالاں ہما باران برنت۔ بلے آ مرد کہ ہونان گرنت، بیزار چہ چکان کننت۔ بوپ و مزن دریں جناں، بچاں گوں شاہیں گوازگاں، بچاں گوں شاہیں گوازگاں، و میتاپ و شاہی کلگاں، لانک بستگ و چاڑکہاں، روچے دوبر ڈاہک، وپشیں شپاں آہ کننت، پر دژمناں نیش درشنت۔ بیڑ پہ کلاتان برنت۔ بیڑ پہ کلاتان براں، بورش سپیدیں چبو انت، چہ دہ سری بوراں گہ انت، و آریپش گیڑاں گیڑیں اسپر انت، و بچش گچینی گونڈل انت، زامات شلیں ہنجر انت۔ بوپ ءِ بدل سبزیں سکند از بوپ و بالشتاں گہ انت، سرجاہ ءِ زنڈیں نیلگاں، سرجاہ ءِ زنڈیں نیلگاں برزیں سارانی سر انت، امبارش ناراہیں گر انت و آپش زہانی چمگ انت۔ آپوارش پیشی کونہ انت۔ کوہ انت بلوچانی کلات، لٹ انت مہراں چپ و راست، گٹ انت مہراں چپ و راست، چہ بان و بادگیراں گہ انت۔ اے مئے کستیں کلاسیکل شاعری چوشیں مثال بازیں کہ آہاں مرچی بتل ءِ دروشم زرتہ۔ انچوش کناں گوں دژمناں، اکا کتگ گوں ارزناں، رکشا گوں کوہیں جنتراں، رکشا گوں کوہیں جنتراں، گرمیں لیوار گوں چلڑاں، گرکا گوں سیاہموریں بزاں، بز گوں کہوری شنگراں۔ ما انچوشیں کارے کناں، ما انچوشیں کارے کناں، بانز گوں کپوتی ولراں، آسے من گوں داراں لگاں۔ تو یعنی لبزیات ءَ بچار اے شعرانی کا، و اے شعرانی کسیں حکمت ءَ دانائی ءَ بچار کہ چون مطلب اے ایچو 100 سال گوزگ ءَ پد کسیں اے شعر چون ارزشت داراں۔ یا کہ کس گبرے پہ گاری ءَ نیلی، من وتی آریپیں پت ءِ بیراں، چون کلاں گوں دژمنیں مرداں کہ بیر منی چمانی تہا گرد۔ یا کہ امب برت و کرک پل کتنت، زاریں کرگ آپ داتگ انت۔ کمبر ءِ شعریں، بے موسم ءَ پاد اتکگ انت۔ زاریں کرگ آپ داتگ انت، بے موسم ءَ پاد اتکگ انت، گوں ہمسروگاں رستگ انت، سال ءِ سرا بر بیتگ انت۔ سال ءِ سرا بر بیتگ انت۔ و برمشک و موراں وارتگ انت و نیستیں برانش لذتے۔ تو بچار، اے کستیں چاگرد ءَ وتی کستیں ظاہر کنگ ءَ۔ شے مرید ءِ اے کستیں شعر انت کہ شے مرید ءَ گوشگ بی، داد ءَ ہما مرد دینت کہ پیریں پتاں داد داتگ انت، داد داتگ و بخشاتگ انت۔ شے مرید وھدے کستیں آنی ءَ بخشائیت تو آئی سرا چی۔ یا تانہاں پولنگ نہ بیت مردے بے وزیر، عیب انت پہ راجی واجہاں دھوکا و دلیر۔ منی گوشگ گمان ءَ اے شعر کستیں ملا فاضل ءِ شعر بی یا اے کلاسیکل شعر ءَ بچارت کہ آ نا کہ گوبزاں وارتگ انت، راستاں کہ پاتاں کپتگ انت، آ زال کہ مرداں گپتگ انت، چیر چادری کنزینتگ انت۔ آ زال کہ مرداں گپتگ انت، چیر چادری کنزینتگ انت، نرمیں گورش موڑینتگ انت و گورچا گڑا شورینتگ انت، بچ و جنک شارتگ انت۔ اے ہم اے وڑیں شعر کستیں ترا بازیں دست کپی۔ یا کہ شہداد و مہناز ءِ شعر انت کہ چابک پہ ما مستیں لیڑہاں شر انت، پہ ما ٹی و ٹمبری چکاں، یا ما بدکاریں عطائیگاں، نے منے مہن جان ءَ دنانیگاں۔ History maker Balochi. چوشیں سک باز شعر ہستیں کہ اگاں ما آہانا بجیڑیں۔ اے با ہما پیکاریں جن ءِ زیراں، سیاہ مکسکاں کہ کپتگاں شیراں، سیل کنان انت گوں پوپل و ہیراں، و کند انت گوں دیوانی رموز گیراں۔ یا تانہ و پولنگ پہ پت و پیراں، و ازمش نابود و نشتگ و دیراں، و سمہیں جودان کننت ہیراں، حیراں، و بستگیں کلان کننت ویراں۔ اے یک باز شایگانیں کسیں سرحالے و ایشی تہا کسیں ما باز گپ جت کت کنیں، گپ کت کت کنیں۔ ما نہ، من نہ، بلکیں ایشی کہ مئے ہما زانتکار، ہما نبشتہ کار، ہما کواسیں مردم یا پٹ و پول کاراں، آ اے چیزا گیشتر درگیت کت کناں ہو۔ بلے ایشی کہ ایشانی واسطہ وہد درکاریں۔ اے پدا اے شعرانی سرا کہ ایشانی ما بتل ایشان ارزش گپتا، ایشانی ہما کہ لفظیات ایں، ایشانی شعریت ایں، ایشانی کارمرزی ایں، ایشانی تہا چار شبین ایں۔ ہما بزاں شعری کسیں لوٹاں آ کارمرز بوتگاں، اے وت یک جتاہیں کسیں بن گپے۔ مہناز اے شعرا کسیں دلگوش کنیں، اے مرچی چچو 100 سال انگت کسیں اے چون نوکے۔ من ہما انجیراں پتن تاکیں، پرس پہ ہما کوہانی سرا رستوں۔ گیشتر پہ ما گٹ و سرشماں بوتوں۔ من ہما باگ ءِ برزتریں درچکوں۔ سر منی گواتاں ہچ نہ چنڈینتگ۔ پہ شامی ہوراں بنڈ نہ میسینتگ۔ صحیح؟ ما ہما کور ءِ شنگریں گزاں۔ اے مطلب مزنیں شعرے۔ یا کہ من رواں چارائی سرے ننداں، بلکیں وتی ملکی مردمے گنداں۔ اے ہم ترا کلاسیکل شاعری ءِ تہا کسے۔ اے باز وشیں شعرے دلگوش کنتے کہ اوکگاں پہ زور انت لدی چرتگ، آپی ماں نرکاش ءِ بنا وارتگ، مردم اوکا ماں جنگل ءَ نیلی۔ اے کسیں مہناز ءِ، شہداد ءِ مہناز ءِ شعر ءِ تہا کہ استیں شمارا گندگ بیت۔ شرپمنداں، منی ہیال ءَ مئے اے بنگپ سک دراج روان انت، تو اے یک، من چو گوشاں، شایگانیں سرحالے۔ و دنیگت اگہ شما مئے چینل سبسکرائب نہ کتہ، بلوچی لبزانک ءِ دیمروی ءِ ہاترا وتی بارشت ءَ ہوار بکنیں، مئے چینل ءَ سبسکرائب بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، آ کہ آوند ءِ میار ءَ باہوٹ انت۔ History maker Balochi.